دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، کم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما پدا گوں یک نوکتریں سرحالے ءَ شمئے دیما ساڑی انت۔ سید ہاشمی ءِ شاعری ءَ شعری صنعتانی کارمرزی۔ شرپمنداں، شاعری گالانی بزاں لبزانی ساچشتی کارمرزگ انت۔ ادا گال تہنا گالے نہ بیت، بلکیں ایشی ءِ تہا مانا و بزانتانی جہانے آباد انت۔ گال وت یک جتاہیں دنیاہے، بلے پہ دنیا ءِ دروازگ ءِ بوجگ ءَ مانا ءِ طلسم ءَ چہ باج بر بوگ ءِ ہاترا یک ارواہے پکار انت۔ پدا اے یک طلسماتی دنیاہے کہ سائنسی و معلومداری راستیانی بدلا جوزگی گواچن و راستی یے گوں وت داریت۔ سید ہاشمی گوشیت، گال نام منی، نام تئی، نام ہدا ءِ، بے گال ءَ من و تو و ہداوند مجاں گار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ شاعری گوں بنی آدم ءِ جوزگ و دل ءِ درکگ ءَ ہمگرنچ انت۔ بلوچی لبزانک، خاص کن شاعری ءِ پڑا سید ہما بامرد انت کہ آئی ءَ شاعری ءِ پڑا وتی ہزاری مرکب انچو تاتکگ کہ اودا لبز و ہیال ءِ شایگانیں پٹ و میدان چہ لس مہلوک ءِ مارشت و مارگ ءَ ہما دیم انت۔ سید وتی شاعری ءِ باروا چی گوشیت؟ گالانی گلیں مہری ءِ ترین ءَ من واگاں، چنڈانی سرا پلیں بھارا کہ من شسوار۔ دگہ جاگے گوشیت، امبل پہ کپوت تنگیا گردنت پالاہوش، وت لچہ ءِ سرچمگا بستگ پہ من تنگار۔ چونہا سید ءِ شاعری ءِ باروا چد و پیسر ہوں نبیسگ بوتگ و گپ ہوں جنگ بوتگ۔ باز و نہ بوتگ، ہما کساں کہ نبشتہ کتگ، آہاں سید ءِ شاعری ءِ کشک وڑے نہ وڑے ءَ الم پہ وانوگاں شوناتگ۔ بلے من یک گپے اے ماراں کہ سید ءِ شاعری ہما وہد ءَ پولگ بیت کہ آئی ءَ گوں کلاسیک و نوکیں دور ءِ آدینکانی دیم پہ دیمی ءَ چارگ بیت۔ رحیم مہر، سہ ماہی ساحل ہب ءِ تاکدیم 39 ءَ جولائی 2013 ءَ کسے نبشتہ کنت کہ اگاں سید ءِ شعری سفر چارگ بہ بیت، تاں ہمے گپ دیما کیت کہ آئی ءِ شاعری چہ ارزانی ءَ گرانی ءِ نیمگ ءَ جنزتگ۔ بزاں اگاں آئی ءِ سری کتاب آئی ءِ وانگ بہ بنت، تاں اودا سید ءِ فکر و ہیالانی ہمراہی ءَ آئی ءِ لبزیات و درشانداب سرجم ءَ تچک و سادگ و ارزان انت۔ بلے ہمے کہ آئی ءِ شعری سفر دیمان روان کنت، تاں آئی ءِ شعری اسلوب و آئی ءِ لبزیات ہم گران و مشکل و مانگشی ءِ نیمگ ءَ روان کنت۔ آئی ءِ مشکل پسندی و زگریں و متروکیں لبزانی درشان ءِ جوانیں نمونگے شکلیں شاجو انت کہ اے کتاب ءِ اندر ءَ سید ءِ زبان زانتی ءِ ہمراہی ءَ شاعری ءِ سرا آئی ءِ دزرس ءِ ہوں سما کپیت۔ سید ہاشمی ءِ شاعری ءِ وانگ ءَ پد مردم اے زانت کنت کہ کش و گور ءِ زبان و لبزانکانی وانشت سید ءِ کرا چنچو مھکم بوتگ۔ چہ آئی ءِ شعری وانشت ءَ پد مردم اے پہمت کنت کہ آ چہ عربی و فارسی شعری ربیتاں گوں جوانی ءَ پوہ و بلد بوتگ۔ پمیشکا آئی ءَ وتی شاعری ءِ تہا ہما جہانی رہبند کہ ماں شعری ربیتانی تہا رواج گپتگ انت، گوں وتا زرتگ انت و گوں یک حسابے ءَ سید ءَ شعری رہبند گوں بلوچی ءَ آشنا کنائینتگ انت۔ بلے چد ءُ پیسر ہما کہ سید ءِ شاعری ءِ یکتائی ءِ یا جتا جتا تک انت، آ گوں جوانی ءَ پولگ نہ بوتگ انت۔ سید ماں بلوچی لبزانک ءِ تہا ہما یکتاہیں سر ات کہ آئی ءَ ماں لبزانک ءِ ہمک تہر ءَ وتی ند کارمرز کت و ہمک تہر ءِ تہا آئی ءَ چو کواسیں استادے ءَ نبشتہ کت۔ شعر ءِ پڑا، دستونک، لچہ، ردانک ءِ پڑا، ناول و ریزمانک ءِ پڑا۔ باز گوشیت کہ سید ءِ شاعری اے واسطہ مزن انت کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا بلوچی زگریں گال کارمرز کتگ۔ باز ہمے گوشیت کہ سید ءِ شاعری اے واسطہ مزن انت کہ آئی ءِ شعری تب سرجم ءَ بلوچی تب انت۔ بلے من گوشاں چریشاں ابید سید ءِ شاعری ءِ یک مزنی ایش انت ہم کہ آئی ءَ شعر ءِ ازم ءِ راستی پدر کتگ، آئی ءَ شعر ءِ ازم زانتگ۔ یک زمانگے ات کہ مئے بلوچی شاعری چہ فاضل ءَ، نہ ایوکا چہ فاضل ءَ، چو بزاں کہ چہ کلاسیکل شاعری ءَ سستگ ات، بلے سید ہما بامرد ات کہ آئی ءَ اے سستگیں کڑی پدا جوڑ دات۔ آئی ءَ کوہنیں زمانگ ءِ شعری بندیک گوں نوکیں زمانگ ءَ ڈک دات۔ 950 ءَ رند و یک زمانگے کیت کہ شاعری چو اے رنگ ءَ بیت کہ ہمدم و غمگسار پیداک انت، قاتل ءِ انتظار پیداک انت، منزل عشق سک خطرناک انت، عقل بسیار اگرچہ چالاک انت، نیم شپ رستہ چاردہی ماہی، مثل مست و خمار پیداک انت۔ یا کہ جدائی تئی منارا گار کنتے، منا چہ ہر کسا بیزار کنتے، منی دلبر بہ باتے سبز و آباد، دعائی صابرے گمخوار کنتے۔ اے ردا کہ استیں، دل زریت بولان ءِ تہا کریم دشتی ءِ کہ استیں نبشتانک ءِ، دل زریت بولان کریم دشتی ءِ کتاب ءِ، شعری دفتر ءِ، تاکدیم 69 ءَ آ کہ استیں نبشتہ کنت کہ ہمے شعر کہ من برزا ونت، ہمے شعر ءِ بابت ءَ آئی ءِ ہیال انت کہ چشیں مردم ہست کہ اے ہبرا کت نہ کنت کہ جدائی منا گار کنت، منی دل ءَ اے وڑیں شعر ءِ پربندوک شاعر بیگ نہ لوٹیت۔ ایشی ءَ یک موٹر پہک کنوکے بزاں کلینرے ہم گوشت کت کنت۔ اے نہ انت کہ اے دور ءُ زمانگ ءَ جوانیں شعر نبشتہ کنگ نہ بوتگ۔ ہمے زمانگ ءَ میر گل خان نصیر ات، عطا شاد ات، آزات جمالدینی ات، محمد حسین عنقا ات ءُ دگہ۔ ہمے زمانگ ءَ محمد حسین عنقا ءَ چشیں زیبائیں شعر اوں نبشتہ کتگ۔ چمے گلاب بیت یا ہیال ءِ شراب بیت، کائے تو ہو ہتم ءِ نود کد بڈس۔ پدا عنقا گوشیت کہ ببات ہشک نصیب ءِ پریشتگ ءِ لنکک، پہ چاکرا قلمے راست ءُ شے مرید ءَ پہ چپ۔ پدا ہمے زمانگ انت ءُ عطا انت۔ عطا گوشیت، سرزانی ءِ پاسان کد کاری منی آزردیں نصیب، مئے واہریں زردا کدی شنگی تئی توکیں گوری۔ یا کہ من چو پلا ہتم ءِ چلگا پہار کناں، چو سمینا من لیواریں غماں اوپار کناں۔ نوں بچار ات مئے کلاسیکی شعری ربیت چون انت کہ بوان ءُ پیداک انت ءُ پہ ما سر بوتگ۔ ملا فاضل گوشیت، زیریت گلاباں من قدہے یک تار، مسکل جنت ءُ پہک کنت گلزار، من گورے شار ءُ من سرا سیمکار، کرگی گریہ ءُ کابلی کڑیار، من دپا سیم ءُ باپلی چہوار، پہ رخش مالیت رشتگانی تار، سنبلش مالیت رشتگانی تار، ءُ گردنی کونجی شدر ءُ زیب ءُ نار، بارگیں بورے سنج بیت شیشار، چو منیں مستانی کتگ بے سار۔ یا کہ من شمارا سرحال کناں چوشا، پیداکیں دہرے پر شمئے ہوشا، زہم جنیں ساڑان گرنت گوشا، ءُ چابک ءُ شہماتش برنت ہوشا۔ پر بے مڑ ءُ کستی ءَ گلائیشا، قید ءُ زمزیل بنت بے وتی کوشا۔ نوں بچار کہ سید ہمے شعری ربیت ءَ زوریت ءُ جنزان کنت۔ سید گوشیت، اسپراں پسی برادراں باسکاں گوش کنت، بس انت بے ساری گونڈکیں ساہتے ہوش کنت۔ امردیں گالاں ایمنی ءَ دلگوش کنت، شکل ءُ شیراں قدہے زرے نوش کنت۔ بستگیں زنگاناں دلے مشت ءُ بوش کنت، پہ ہدارکے گمان ءَ روپوش کنت۔ کہ چشیں سوب ہچ راہگوزی مرد ءَ بہر نہ بیت، تانکہ شہدیں نکی چہ نہدوکاں زار نہ بیت۔ اے شعر ءَ شما سرجمی ءَ کستیں انگر ءُ ترونگل ءِ تاکدیم 46 ءَ ہم ونت کت کنیں۔ دگہ جاگہے کستیں سید ہاشمی گوشیت کہ دست جتگ کاری مشکل ءُ گرانیں بے سری، گور جتگ سوزمانی دل ءَ ہاس ءُ ہنگری۔ کرتگ پہ جوانی سوج ءُ سر مرداں پیسری، ریزمے واہگ گپت پہ چیر ءُ اندری۔ جور کنت مردانی دپا شیراں مادری، جور کنت مردانی دپا شیراں مادری، میر ءُ سرداراں رسینیت پہ چاکری۔ اے شعر کہ انگر ءُ ترونگل ءِ تاکدیم 94 ءِ سرا شما ایشی ءَ سرجم ءَ ونت کت کن ئے۔ ما دیست کنیں کہ سید چون فاضل ءِ شعری زمین ءَ کارمرز کنت، بزاں چہ وتی عہدی شعری ربیت ءَ نہ سدیت۔ انچو کہ ما پیسرا گوشتگ ات کہ سید ءِ شاعری ہما وہد ءَ پولگ ءُ پہمگ بیت کہ آ وتی شعری کلاسیک ءِ آدینک ءَ چارگ بیت ءُ دومی شعری جہانی ربیتانی شاہیم ءَ سنگ ءُ پارسنگ کنگ بیت۔ ارزشت داریں گپ اش انت کہ ما کہ سید ءِ شاعری ءَ چہ جہلانکی ءَ وانیں ءُ تپاسیں، تہ مارا اے مارگ ءُ چارگی انت ہم کہ سید ءَ وتی کلاسیکی ربیت ءِ زورگ ءِ ہواری ءَ ایدگہ شعری اژدری لوٹ ءُ ربیت اوں بے کمار نہ کتگ انت۔ ہما چیز کہ پہ جوانیں شاعری ءِ واستہ پکار بنت، آئی ءَ گوں وتا زرتگ انت گوں ءُ آہاناں کارمرز اوں کتگ۔ اے گپ ءِ تہا ہچ چوشیں شکے نیست کہ پہ شعر ءَ دو چیز مزنیں ارزشتے دارنت، شعر ءِ وزن ءُ ہیال۔ بلے چریشی ءَ یک ہاسیں تکے در کیت کہ ہیال گوں راستی ءَ ہمینچو نزیک بیت تہ شعر ءِ زیبائش یا جمالیات گیشتر ودیت۔ بزاں اے گپ رد نہ بیت کہ راستی ءَ را وزن ءُ ہیال ءِ کالب ءِ تہا ایر گیجگ شعر ءِ زیبائی انت۔ شاعری ءِ تہا وزن ءُ ہیال ءَ ابید ہوں یک بے گوازیں دریائے است۔ کولرج ءَ شاعری ءَ آبند ءِ ساچشتی کار ءِ وڑیں چیزے لیکتگ۔ جرمن شاعر ءُ نگدکار گوئٹے ءَ وتی نگدی نبشتانکانی تہا شاعری ءِ چار جوانی گوشتگ انت۔ یک، شعر ءِ روانی ءُ شیرین بیانی، دومی، ہاسیں بنگپ کہ آ لس ءُ عام نہ انت، سیمی، ہیال ءِ تہا جہلانکی ءُ شایگانی ءُ چارمی، نوکی۔ شاعری ءِ تہا وزن، ردیف ءُ قافیہ، ہیال، اے درست ارزشت دار انت۔ بلے شاعری ءِ تہا انگت ءَ بازیں چیزے چیر ءُ اندیم انت کہ شعر ءِ شیدائی مدام آئی ءِ پولگ ءِ جہد ءَ انت۔ بلے مئے کرا بزاں بلوچی لبزانک ءِ تہا باز کم ہما اندیمیں چیزانی سرا گپ ءُ باوست بیت کہ اصلا شاعری ءِ بنشت ہماہانی سرا انت۔ البت ڈاکٹر رحیم مہر بلوچ ءَ وتی کتاب گالانی بزانت ہپت رنگ انت، سید ہاشمی ءِ شاعری ءِ نگدی تپاس ءِ تہا تاکدیم 75 ءَ بگر تاں 127 ءَ سید ہاشمی ءِ شعری جوانی یا محاسنات ءِ سرحال ءَ شعر ءِ ازم، نازرکی، بدائع، صنائع ءُ ماں سید ءِ شاعری ءِ تہا شعری صنعتانی کارمرزی ءِ باروا جوانی ءَ نبشتہ کتگ کہ چد ءُ پیسر اے گونگیں نبشتانک منی کنٹیں مہمانی دیما نہ گوستگ۔ انچو کہ فصاحت ءُ بلاغت شاعری ءِ ہاترا اژدری انت، اگاں اشانی ہیالداری کنگ مہ بیت تہ شاعری ءِ ازمی قد ءُ بالاد کوتاہ بیت۔ بلاغت ءِ مانا ءُ بزانت تیز زبانی، مجازی مانا ءَ شعر ءَ را تاں مہلوک ءَ سر کنگ ءَ انچیں ہنرمندی کارمرز کنگ کہ اودا رسگ ہر کسی کارے مہ بیت۔ بلاغت ءِ مانا ءُ بزانت چہ شعر ءَ چیزے زورگ ءُ تاں ہیال ءِ برزی پدانک ءَ سر کنگ، بزاں زبان ءِ گوں ارادگ ءَ کارمرزگ۔ پہ بلاغت ءَ المی انت ہما شعر ءِ تہا کہ ہمینچو زوت پہ وتی وانوک ءِ مجگ ءَ سر بوگ ءِ بودشت مان بیت، آ شعر ہمینچو پہ وتی ٹپا کپیت۔ آ زوت وانوک یا گوشداروک ءِ مجگا ایر کپیت ءُ پدا پہ پہمگا دگہ سرجنگے نہ لوٹیت۔ ءُ ایشی ہاترا المی انت کہ مول ءُ مقصد ءِ درشانی ءِ ہاترا کم ءَ چہ کم لبز کارمرز کنگ بہ بنت۔ ءُ اے ردا سید ءِ بازیں انچیں شعرے وانگ ءُ سیل کنگ کرز انت، چو کہ ترا گنداں ترئیتیں دل کجا چہ، پدا اے درد ءُ سوزمانا بیاراں۔ یا کہ دوشی کرتگ اوں اقرارے، زرتگ کوپگاں یک بارے۔ ملگور چکتگ عہدانی، زانتگ بے دمیں سیاہ مارے۔ بشی کوکراں سر کشتگ، پیداک انت گمانی ہارے۔ وانل پہ ترا چمان انت، گران ءُ مشکلیں ہر کارے۔ یا کہ ٹپاں دل پدا گلزار انت، درداں وعدہ ءُ اقرار انت، زندا ہنگراں پرلیٹگ، راستیں واہگ ءِ راہدار انت۔ ادا بلاغت وتی ہستی ءِ کوہ ءِ برزی ٹل ءَ اوشتاتگ ءُ گپ جنگا انت، بلے آئی ءِ رسانک پہ لس وانوک ءَ یا گوشداروک ءَ مانگیشوک نہ انت، تچک انت، ساپ ءُ سلہ انت۔ فصاحت ءِ مانا ءُ بزانت بزاں لبز یا گالرد انچش گوشگ ءُ نبشتہ کنگ بہ بیت کہ آ پہ شیم ءُ رہبند بہ بیت۔ فصاحت ءِ سیادی گوں اشکنگ ءَ انت۔ گوں ہما شعر یا گالرد ءِ اشکنگ ءَ گوش آئی ءَ وتی تہا آشنائی بہ مارنت۔ علم بیان ءِ لوٹ ءُ گزر بہ بنت کہ شعر ءِ ہمک رد ءِ وانگ ءَ مردم ماریت کہ اے منی تب ءِ شعر انت۔ شعری صنعتانی کارمرزی بہ بیت، تریں صنعت لبزی بہ بیت یا صنعت مانائی۔ من لوٹاں کہ سید ءَ مرچی چہ شعر ءِ اصل لوٹ ءُ گزرانی نگاہاں بچاراں کہ شعر شاعری ءِ جند چے لوٹیت ءُ سید ءَ گوں شاعری ءَ چچو انصاف کتگ ءُ آئی ءَ شاعری ءِ اے پرارزشتیں چیز چون ءُ کجا کجا وتی شاعری ءِ تہا کارمرز کتگ انت۔ انچو کہ شاعر ءِ درشانداب چہ یکے دومی ءَ جتا بیت، ہمے حساب ءَ شاعری ءِ تہا صنائع ءُ بدائعانی کارمرزی شاعری ءَ یک جتائیں پجار ءُ بستارے دنت۔ ہاں۔ انچیں شاعر است کہ چہر ءُ شبین ءِ کارمرزی انچو کننت کہ پہ ہر کس ءَ اے ارزان نہ بیت۔ کسے امیجری ءُ عکس کشی ءَ انچو کنت کہ اے جاگہ ءِ سر بوگ ءَ مردم ءَ سالانی سال لگ انت۔ ہمے وڑا کہ ما 950 ءِ زمانگ ءَ بگر تاں 968 ءِ زمانگ ءَ کہ سید ءِ شاعری ءَ وانیں تہ آئی ءِ کرا شعری صنعتانی کارمرزی وتی برز ءُ بلندی ہما جاگہ ءَ سر انت کہ چد ءُ پیسر مئے لبزانک ءِ تہا اے چیز باز کم مارگ بوتگ، بلکہ من گوشاں نہ بوتگ۔ اگاں بوتگ گڑا عنقا ءُ عطا ءِ کرا۔ یک برے من ہما بنکی چیزانی باروا گپ جناں کہ چراہانی کارمرزی ءَ شاعری ءِ زیبائی گیش ودیت۔ علم بیان ہمائی ءَ گوشنت کہ چرائی ءَ مانا ءُ بزانت ءِ جتا جتائیں تک ودی بنت۔ علم بیان ءِ لوٹ اش انت کہ یک گپے جتا جتائیں وڑا پریچگ ءُ گوشگ بہ بیت ءُ یک مانائے چہ دومی ءَ دلکش ءُ شایگان بہ بیت۔ گواچنی بزانت ءُ مانا۔ بزاں لبز گوں ہما مانا ءَ کارمرز بہ بیت کہ ہمائی ءِ ہاترا جوڑ بوتگ۔ شعر ءِ زیبائی یا حسن گوں لبزاں ہمگرنچ انت۔ اگاں لبز ءِ جاگہ ءَ آئی ءِ مجازی مانا کارمرز کنگ بہ بنت، تہ شعر ءِ زیبائش تامور بیت۔ اگاں کسے ءِ واسطہ النگ کارمرز بوتگ، تہ آئی ءِ تچکیں بزانت جنگلی رسترے۔ دومی مجازی مانا ءُ بزانت۔ بزاں لبز آئی ءِ گواچنی مانا ءَ اناں، بلکہ مجازی مانا ءَ کارمرز کنگ بہ بیت۔ بزاں اگاں کسے ءِ واسطہ کپوت کارمرز کنگ بیت، گڑا بزاں ایشی ءِ مانا ءُ بزانت آئی ءِ شررنگی انت۔ پدا علم بیان ءِ کسے چار باسک انت، چار بہر انت۔ اولی ءَ کسے تشبیہ گوشنت، بزاں شبین، دومی ءَ استعارہ یا چہر گوشنت، سیمی مجاز مرسل انت ءُ چارمی کنایا۔ اولی بہر ءَ چاریں تشبیہ شبین ءَ کہ اے چی یے؟ یک چیزے ءَ وتی یک ہاسیں سپتے ءِ بوگ ءِ سوب ءَ دومی چیزے ءِ درور ءُ گونگ لیکگ۔ پہ درور ءَ شپ چو تئی زلپاں تہار انت۔ ادا زلپانی سیاہی گوں شپ ءِ تہاری ءَ شبین یا تشبیہ دیگ بوتگ۔ ما کہ استیں شمس الرحمن فاروقی ءِ شعر شورانگیز ءِ سیمی بنبند ءِ تاکدیم 607 ءِ تہا کہ استیں وانیں، گڑا آ کہ استیں نبشتہ کنت شبین ءِ بابت ءَ کہ تشبیہ ایسی چیز ہے جو بذات خود حقیر ہے، لیکن ہرجائی پن کی صفت میں نہایت قوی ہے۔ تشبیہ یا شبین ءِ مانا ءُ بزانت درور ءُ مثال دیگ یا دو چیزانی میان ءَ ہمگونگی پدر کنگ انت کہ چریشی ءَ ہما گوشوک ءِ مول ءُ مقصد پدر بہ بیت۔ اے ہمگونگی چہ یک لبزے ءِ وسیلگ ءَ پدر کنگ بیت۔ بزاں شبین دو چیزانی میان ءَ وت ماں وتی ہمگونگی ءِ نام انت۔ سید ءِ شعر انت کہ درتکگ ہوہنگ انت پہ گل ءِ رکاں، دل گوشے لال ءِ شمشک ءِ تاک انت۔ شرپداں لبز کہ است ہوہنگ، ایشی مانا بزانت چو کہ کماتگیں مورگ یا چلمب ءَ لونجان ءُ ایر داتگیں کہیر ءِ شنگر ءِ بارہ ءَ لچہ کاری گوشیت، شنگرش ہوہنگ انت چلمبانی، بزاں اولمب انت۔ نوں ما کہ استیں، وھدے کہ استیں اے شعر ءَ چاریں، درتکگیں دل گوں شمشک ءِ تاک ءَ شبین دیگ بوتگ۔ پدا اے شعر ءَ دلگوش کنیں کہ درتکگ ہوہنگ انت پہ گل ءِ رکاں، دل گوشے لال ءِ شمشک ءِ تاک انت۔ درتکگیں دل کہ پہ ودارا درتکگ و لال ءِ پیشانی ءِ درتکگیں شمشک، اے دوئینانی میان ءَ ہمے درنجگ یا یک ہمگونگی ظاہر کنت۔ شمشک چہ تنگہ ءَ اڈ کتگیں تاک انت کہ سریگ ءِ دیما جنگ بنت کہ پیشانی ءِ سرا دراجی ءَ لونجان انت۔ پدا شبین ءِ بزاں تشبیہ ءِ چار بار انت۔ مشبہ، اولی اے بار ءِ مشبہ۔ ہما چیز کہ دومی چیز ءِ درور یا گونگ لیکگ بہ بیت، آ مشبہ انت۔ ادا دل مشبہ انت۔ مشبہ بہ گوں ہما چیزا کہ تشبیہ یا شبین دئیگ بہ بیت، آ مشبہ بہ انت۔ سید ءِ اے شعر ءِ تہا شمشک ءِ تاک مشبہ بہ انت۔ وجہ تشبیہ سیمی بار انت۔ ہما دوئیں چیزانی ہمگونگی ءِ سوب یک چیزے ءَ گوں دومی چیز ءَ شبین دئیگ بیت، وجہ تشبیہ گوشگ بیت۔ سید ءِ اے شعر ءِ تہا درنجگ یا درتکگیں وجہ تشبیہ انت۔ حرف تشبیہ، اے چارمی بار تشبیہ ءِ کہ ہمگونگی ءِ برجم دارگ ءِ ہاترا لبز کہ کارمرز کنگ بیت، آ حرف تشبیہ گوشگ بیت۔ ادا لبز گوش ءِ حرف تشبیہ انت۔ پدا تشبیہ ءِ ہوں دو جتا جتائیں تہر انت، یکے گوشن تشبیہ حسی و دومی تشبیہ عقلی۔ تشبیہ حسی کہ استیں، حسی ءِ مانا و بزانت و سیادی گوں بنی آدم ءِ پنچیں مارگ ءِ حسان انت، چو کہ گندگ، اشکنگ، بوچنگ، چشگ و دست جنگ یا سمارگ۔ تشبیہ عقلی، ایشی ءِ تہا حواس خمسہ ءِ بدلا عقل ءِ فہرست ءَ شبین گیشینگ بیت۔ سید ءِ کرا اے تشبیہ جوانیں وڑیا گندگ کیت۔ ترندیا مہرنگ روچ ءِ درور انت۔ ترندیا مہرنگ روچ ءِ درور انت۔ پر نظری گوں کس ءَ چارگ نہ بیت۔ سواس بندا مہڑ براتا مگنار کہ چادر آزمانانی دران۔ سید ءِ چشیں شعر باز انت کہ تشبیہ عقلی و تشبیہ حسی ردا کاینت۔ پدا تشبیہ بعید و تشبیہ قریب اوں کاینت۔ علم بلاغت ءِ ردا تشبیہ قریب ءِ شعر ءِ بالاد کمتر و کسان لیکگ بیت چہ تشبیہ بعید ءَ۔ تشبیہ بعید ہما شبین یا تشبیہ انت کہ مردم ءَ جیڑگ بہ پرمائیت۔ تشبیہ بعید یا تشبیہ غریب ایشی ءَ ہم گوشگ بیت۔ و اگاں وجہ تشبیہ گوں بازیں ترکیبانی ہواری ءَ جوڑ بہ بیت، تا تشبیہ نہ ایوکا دورے بیت، بلکیں آئی ءِ تہا زیبائی و بلاغت ہوں گیش بیت۔ و پدا شعر ءِ تہا چہر یا استعارہ ءِ وتی یک جتاہیں کستیں بستارے۔ ما کستیں وھدے شمس الرحمن فاروقی ءِ شعر شورانگیز ءِ تاکدیم 61 ءَ وانیں، اولی بنبند ءِ تہا آ کستیں نبشتہ کنت کہ استعارے پر قدرت رکھنا سب صلاحیتوں سے بڑھ کر ہے۔ وہدے یک لبزے چہ وتی راستیں مانا و بزانت ءِ جاگہ ءَ مجازی مانا ءَ کارمرز کنگ بیت، تہ آ چہر یا استعارہ گوشگ بیت۔ گالبند ءِ تہا یک چیزے دگہ چیزے لیکگ بیت و آئی ءِ سپت گوں دومی ءَ ہمرنچ کنگ بہ بنت، آ چہر گوشگ بیت۔ سید ءِ شعر ءَ بچار ات، تئی پلانی شوہاز ءَ منی ساری بیگواہ، اوست و امیت ءِ انار پکگیں انجیر منی۔ ادا سید وتی دوست ءَ انجیر ءِ چہر و استعارہ دنت کہ من تئی گندگ ءَ وتی سار و ہوش ببا داتگ، بلے تو گندگ نہ بئے، تو انجیر ءِ پل ئے کہ گند مہ گندئے۔ گوشنت کہ انجیر ءِ پل گندگ نہ بیت۔ انچو کہ پیسرترا من علم بدیع ءِ باروا کمے گوشتگ ات، ایشی ءِ لبزی مانا و بزانت شعر یا گپ ءِ تہا زیبائی ودی کنگ، نہ گوشتگیں گپے کنگ و دومی بزانت جوڑ کنوک، نوک، نایاب۔ علم بدائع ءِ وانشت شعر یا نبشتہ ءِ تہا مانائی، زیبائی و کارمرزی ءِ رہبند ءِ وانشت کنگ بیت کہ چہ ایشی ءِ وسیلگ ءَ نبشتہ یا شعر ءِ مانائی یا ظاہری زیبداری ءِ تہا گیشی کیت۔ اے زانشت ءِ تہا جتا جتا صنعت انت۔ ایشی ءِ دو جتا جتائیں بہر انت۔ صنعت ءِ باروا کہ استیں رحیم مہر، یک روچی قومی سیمینار، ملا فاضل، زند و ازم، آئی کہ استیں تاکدیم 91 ءَ نبشتہ کنت کہ صنعت شاعری ءِ بنی لوٹ و نہ انت، بلے شاعری ءَ اشانی کارمرزی مانائی شایگانی ودی کنگ ءِ سوب جوڑ بیت۔ اے انچیں زانشتے کہ ایشی ءِ کمک ءَ شعر ءِ اندر ءَ مانائی و لبزی ہنرکاری و جوہر پیش کنگ بنت۔ علم بدیع ءِ اے دوئیں ہنر، بزاں مانائی ہنرکاری و لبزی ہنرکاری دگہ بازیں شے است انت کہ ہمیشانی وسیلگ ءَ شعر پہمی و سرپدی ءَ کمک رسیت۔ صنعت لبزی و صنعت مانائی، لبزی ہنرکاری و مانائی ہنرکاری۔ علم بدیع اگاں چہ شعر ءِ تہا لبزی و مانائی زیبائی ودی کنت، بلے المی انت کہ شعر ءِ تہا صنائع و بدائع ءِ کارمرزی وڑے نہ وڑے کنگ بہ بیت، بلے انچو پہ دیم ایشی ءِ کارمرزی شعر ءِ زیبائی ءَ گیمرینیت۔ حافظ ابو جعفر اندلسی یک جاگے گوشیت کہ شعر ءِ تہا بدائع ءِ کارمرزی انچش انت کہ ورگ ءِ تہا واد یا زیبائیں دیمی ءِ سرا ٹک۔ اگاں واد ضرورت ءِ حساب ءَ انت و وش انت، بلے اگاں گیش بہ بیت تہ ورگ ورگ ءِ لائق نہ بیت۔ ہمے حساب ءَ شررنگیں دیمی ءِ سرا ٹک یا نشان براہ و جلوہ ءَ گیش کنت۔ پمیشکا چاکر علی ابرار ءِ شعر انت کہ جہان ندریں تئی دیم ءِ نشان ءَ، سرا چست کن بلیٹیں تو گشان ءَ۔ بلے اگاں ہمے نشان مزن بہ بیت یا باز بہ بنت تہ دیم ءِ زیبائی ءَ گار کننت۔ نوں ما کائیں ہمے شعری صنعتانی نیمگ ءَ۔ صنعت لبزی، بزاں لبزی ہنرکاری۔ چوناہا صنعت ءِ مانا و بزانت جوڑشت، ہنر، کسب، دستکاری، حسن کاری و اگاں ہورتی ءَ چارگ بیت تہ ہمک شاعر وڑے نہ وڑے ءَ تہر تہریں لبزانی جوڑشت ءَ جوڑ کنت، بزاں صنعت کارے، ہنر کارے، حسن کارے۔ اے ردا کہ استیں ما رحیم مہر ءِ نبشتانک ءِ نیمگ ءَ رویں کہ اے تاکدیم 97، 98 ءِ سرا نبشتہ ایں۔ ہمے یک روچی قومی سیمینار ملا فاضل زند و ازم، یونیورسٹی آف تربت ءَ کہ استیں اے کتاب چاپ و شنگ کتگ۔ رحیم مہر ءِ گوشگ انت، لبزی ہنرکاری شعر تپاسی ہما زانش انت کہ ایشی ءِ وسیلگ ءَ شعر ءِ اندر ءَ ہما شری و جوانی پولگ و در جنگ بنت کہ لبزانی گچین کارمرزی ءَ گوں ودی بنت۔ شعر ءِ زیبائی گوں لبزانی جوانیں و ہنرمندیں کارمرزی ءَ ودی بیت۔ شعری لبزانی ہنرکاری کارمرزی شعر ءِ مانائی شاہگانی و شہبیتی ءِ ہوں سوب جوڑ بوت کت کنت۔ اے ہنرکاری اگاں مئے فکر و زانت ءَ شعر ءَ مانائی پہناتانی نیمگ ءَ بہ بارت، تہ ایشرا مانائی ہنرکاری گوشنت۔ اگاں مئے ذہن لبزانی ظاہری ہنرکاری ءِ نیمگ ءَ بروت، تہ ایشرا لبزی ہنرکاری گوشنت۔ شرمنداں، لبز و مانا ءِ سیادی نازرک و پر اثر انت و پر اسرار انت ہم۔ باز و ایشی ءَ جسم و ارواہ ءِ سیادی لیکیت۔ شاعر لبزانی جادوگر و سیور انت و وتی شاعری ءِ تہا جتا جتا صنعتاں کارمرز کننت۔ صنعت لبزی ءِ بہرگ ءَ آؤکیں لہتے صنعت چوش انت کہ اے نامدار انت۔ چونی ءَ صنعت و باز انت، بلے اے لہتے صنعت انت کہ ہا نامدار انت۔ صنعت قلب، صنعت سیاقت الاحداد، صنعت ترصیع، صنعت تضمین، صنعت ہیام، صنعت منقولہ، صنعت غیر منقولہ و صنعت القوافی۔ چریشان تا بوت کنت کہ سید ءَ کلیں صنعت کارمرز کتگ انت۔ ایشی ءِ گیش تپاسگ ءِ ضرورت انت، بلے من گوں وتی ناپوتہیں زانت ءَ کہ سید ءِ شعر کہ ونتگ و تپاستگ انت، آئی ءَ چریشان لہتے صنعت کارمرز کتگ۔ دیمترا کہ استیں من اشانی دروراں دیان کناں۔ صنائع معنوی بزاں مانائی ہنرکاری۔ شعر ءِ تہا کارمرز بوؤکیں گیشیں جوانی اگاں مئے ہیال و پگرا شعر ءِ مانائی زیبائی ءِ نیمگا برنت، تہ آہاں ما صنائع معنوی گوشیں۔ ایشی ءِ تہا مانائی زیبائشت گیش ارزشت دئیگ بیت۔ صنائع معنوی ءِ بہرگ ءَ آؤکیں صنعت لہتے چش انت۔ صنعت حسن تحلیل، صنعت لف و نشر، صنعت تضاد، صنعت سوال و جواب، صنعت تجنیس، صنعت جمع، صنعت تفریق، صنعت اشتقاق، صنعت تکرار، صنعت مراعات النظیر، صنعت تلمیح، صنعت مبالغہ، صنعت تجاہل عارفانہ، صنعت تنسیق صفات، صنعت تحلیل۔ صنعت مکر شاعرانہ، صنعت ادماج، صنعت عاطلہ، صنعت رد العجز۔ چرے صنعتاں ہوں بازیں جاگہاں سید ءَ جوانی ءَ کار گپتگ۔ چرے صنعتاں کہ سید ءَ کار گپتگ، آہانی ما درورا دیما کہ استیں شمارا دئیں۔ پیسرا ما سید ءِ لہتے شعراں شعری صنعت، بزاں صنعت لبزی قالب ءِ تہا ایر کنیں و چاریں کہ سید ءَ اے چون کارمرز کتگ انت و شعر ءِ تہا زیبائی گیش کتگ۔ چوناہا سید ءَ وتی شاعری ءِ تہا صنعت معنوی گیشتر کارمرز کتگ چہ صنعت لبزی ءَ۔ صنعت لبزی ءِ لہتے درور چاریں، گڑا پدا صنعت معنوی ءِ نیمگا رویں۔ صنعت سیاقۃ الحداد۔ اے ہما صنعت انت کہ سرجمیں شاعری ءِ تہا درستاں چہ گیش سید ءَ گوں اے صنعت ءَ کار گپتگ۔ یک انچیں صنعتے کہ شاعری ءِ تہا حساب و شمار کارمرز کنگ بنت۔ ایشی ءِ بازیں دروشم انت۔ برے یک بندے بزاں مصرعے ءِ تہا حساب یا عدد دست کپیت، وہدے کہ دومی بند ءِ تہا ہمے حساب ءِ مچی بیت۔ برے برے جتا رنگا ہوں بنت۔ اے ردا ڈاکٹر رحیم مہر ءِ گوشگ انت، شعر ءِ اندرا عدد یا شمار ءِ آرگ ءِ ہنر اندرا گوشنت۔ شعر ءِ اندرا عدد یا شمار ءِ آرگ ءِ ہنر ءَ گوشنت۔ اے بازیں تہر ءِ تہا انت، بزاں شمار پہ رد و بند آرگ بہ بنت۔ اے شعری صنعت ءِ یک جوانی ایش انت کہ ایشی وسیلگ ءَ یک خاصیں تاریخی واقعہ یا قصہ ءِ بابت ءَ آئی تاریخ و زمانگ ءِ گیشواری کنگ بیت یا شمار ءِ دگہ پہنات بزاں روچ و ماہ یا سالانی بابت ءَ انچیں ہنرکاری ءَ گوں ڈس دئیگ بیت کہ اودا شعری زیبائی ءِ سبب جوڑ بیت۔ چونکہ سید وتی عہدی شعری ربیت ءَ زوران و پیداک انت، نوں ما یک برے چاریں کہ باریں سید ءَ چہ پیسر اے صنعت کیا کارمرز کتگ۔ منی ہیال ءَ ما و شما چہ شاہ لچہ کار ملا فاضل ءَ گیش آشنا ایں، گڑا پہ درور یک برے ہمائی ءِ لہتیں شعر بچاریں و پدا سید ءِ نیمگ ءَ کائیں۔ شاہ لچہ کار ءِ تہا فاضل ءِ شعر انت، تاکدیم 46 ءَ، چہ دگہ رندانی رگاماں ہالی ڈگار، مہتر ءِ تبلاں گرتگ وشنامیں توار، 366 نوابی کشتگ کہار، مردی ءَ چارینتگ وتی چاروچی بہار۔ دگہ جاگے گوشیت، 40,000 رند انت و گلام بولک 900 انت، وہدے کہ جنگ ءِ باریا پہ نیک و بد انت۔ یا کہ عاقلیں تہنا گوں صدا بازار نہ کنت، تیشگ گوں پولات ءِ کڑیاں کار نہ کنت۔ یا کہ امبری لانگواں گشوکیناں، کچی ءِ ورنایاں مڑوکیناں، 40,000 رند و 4000 راپچی، 50,000 لاشاری بہادریں، 10,000 نوہانی مزن مریں، چاکری بیرائیں سرا گون انت۔ یا کہ کالبے است انت درست بیت ناما لب شکر، 350 1100 داریت کمر۔ یا کہ من دو پنچ روچ گوں دولت مندیں استاں کتگ، سڈ ءِ دیوان گوں نہنگیں مستاں کتگ۔ اے درست کسے ملا فاضل ءِ شعر انت۔ دگہ یک جاگہے گوشیت کہ گر طلب داری کہ دانی اسم ہان نازک بدن، نیم ہا کش در 400 گوں 150 زدن۔ ہمے رنگا دگہ جاگہے فاضل گوشی کہ توتیاں درنگ و کپاں رنگ و نہ سرحالاں شہے، در صدف گواست و گور سہ و پنچ پانزدہے۔ او مسکیں میدان ءِ سریمگیں بازار، دور کمان انت و شش تکنت آچار۔ یا کہ سی نمان انت و بر سیوا بوشتاں، پر نگرداں چہ وعدہ ءِ دوستاں۔ یا کہ چارت و چارشنبے ات ماہ ربیع الاولا، ہجرت ءَ 1229 ات صاحب دلاں۔ ملا فاضل ءِ سجہیں شعرانی توکا شما دیست کت کنے کہ ہمے حساب و اشمار کہ استیں آگاں۔ یا کہ سے گوں آسی مردا گلائش انت، پنچ گونا 50 ءَ سرومید انت، ہپت گوں 70 ننگرا میڑ انت و 150 15 ءَ گاڑ انت۔ دراصل منی درورانی مول و مراد اے پدر کنگی ات کہ شاہ لچہ کار ءَ چطور اے شعری صنعت چون کارمرز کتگ انت و سید ءَ پدا ہمے شعری ربیت چون برجاہ داشتگ۔ پمیشکا من گوشتگ ات کہ سید یک بری کلاسیک ءِ آدینک ءَ چارگ بہ بیت۔ نوں ما کائیں سید ہاشمی ءِ نیمگ ءَ کہ آ چون اے شعری صنعت، بزاں صنعت لبزی، بزاں صنعت سیاقت الاحداد ءَ گوں جوانی ءَ کارمرز کنت۔ من شمارا یک گپے بگوشاں کہ من اردو ءِ تہا ہوں چوشیں جوانیں درور نہ دیست کہ فاضل و سید ءَ کارمرز کتگ انت، ابید چہ لہتے شعر ءَ، چو کہ اب تو شش جہت تنگ ہے ہم پر، سے ہوتے نہ ہم دچار ہے کاش، تیرے چاروں ہمدم یک جان و یک دل، ابوبکر، فاروق، عثمان، علی ہے۔ قسمت ہیں لاکھ پیچ ہوں سو بل ہزار کج، یہ ساری گتی تیری ایک سیدھی نظر کی ہے۔ نوں بچار کہ سید چی گوشیت۔ کسہانی اگاں راست چشیں ہر گپے، پہ تو اشکیل دوچل کرگی رکشان کناں۔ راستیں واہگے ولگوج کنگا زور مجن، اگاں یک رندے گوجگ بوت، 200 رندا رست۔ نمیریں زند ءِ ہندوانی دیما دو پنچ صد سال اشکندیں دمان انت۔ دو پنجاہ زندمانی گوں تو گپ و ترانیا بکشاں، منا تئی شکل و شیر مینچینتگیں لنٹانی سوگندیں۔ یا کہ میزان میزان ءَ منی واب و ہیالاں چہ درا، دل چہ بنداں تئی اندوہ و گماں چون سستگ کہ من دل گوشت بلے زیادہیں دروگے بستگ۔ ایشی ءِ ہپار اگاں سالے و دو شش ماہ گوستگ، یک دمانی بیت کہ دردانی دوارجاہ ترہتگ۔ او کیا گوشتگ منی ہو ماپری ءِ سول و تران بوتگ، اگاں بوتگ بزاں 29 ءِ شپ ماہکان بوتگ۔ 200 رندا پہ من کولیگ دوشیگیں شپا بوتگ، پہ بے واری منارا دور داتے ہنگراں مرچی۔ یا کہ رد چشیں نہ وراں سید من دمپرا یات انت منا، گڈ چہ شش ماہ من ہانل پہ گدارے دیستگا۔ و بہ موم نہ بیت زاناں پہ من تئی سنگیں دل، شر زان ئے کہ 3 سال انت ہانل پہ ترا نالاں۔ جگر بریجاں کہ گڈ چہ 356 روچا اناگہ رہگوزی پہ ہانلا کپتگ نزر دوشی۔ اے سجہیں شعرانی توکا شما دیست کت کنے کہ صنعت سیاقت الحداد سید ءَ چون کہ استیں کارمرز کتا۔ انگا دیمترا گوش کنے، دلگوش کنے۔ گڈ چہ شش ماہ اتک منی وابا وش ہبر، کرتے ماں نہنگامیں دل ءِ دنیا چیر و سر۔ چہ تئی کلا من 52 منزل دوراں، انگت ہر شپ منی وابانی سپاہ ءِ ہانل۔ یا 212 روچ ءِ راہ ءَ دور و بے قراراں من، نزاناں چون تلاہیں تلملائے حال سر بوتگ۔ یا کہ چار و شش روچ ءَ گوں گماں ترانے کرتگ ات، تو گوشئے زاناں زندگ ءَ زندوں مرتگ ات۔ منی ہیال ءَ سید ءَ کہ استیں وتی سرجمیں شاعری ءِ توکا اے صنعت، بزاں صنعت سیاقت الحداد چہ ایدگہ کلیں صنعتاں گیشتر کہ استیں کارمرز کتگ۔ انگا یک دو شعراں کہ دو پنچ ماہ بوتگاں دوریں دیارے، من جزماں کہ منا مہمان کن دوست۔ یا من جی و جان کناں مرگا 200 بر، اگاں یک رندے جی و جان کن دوست۔ چار و شش روچ ءَ گوں گماں ترانے کرتگ ات، تو گوشئے زاناں زندگ ءَ زندوں مرتگ ات۔ 13 سال انت ہانل ءِ ندر انت دل سید، ترانگوں دروہات کہ دمانے انسرتگ ات۔ گوں کئے دروتاں گوں کناں شش روچیں سید، ہانل ءِ یاتا چیزکے گالوں گوشتگ ات۔ دہ و چار گال مرچی نودانی چادرا بنداں، پدا درگشانی دیوان پہ تئی لچہاں زران انت۔ 14 پریگیں سال انت واہگ ءِ میار انت دل، یک دمانے سوگندیں کہ گوزیت پہ آرام۔ شما دیست کہ سید ءَ وتی شاعری ءِ تہا صنعت سیاقت الحداد چنچو زیبائی ءَ گوں کارمرز کتگ ات۔ دیمتری دگہ یک صنعتے ءِ نیمگا رویں، آئی ءَ گوشاں صنعت ہیام۔ چوناہا ہیام گوئی ءِ بندات بزاں وتی شاعری ءِ توکا اے صنعت ءِ کارمرز کنگ و ایہام ءِ کستیں شعر ءِ گوشگ، ماں گوریچانی ہندوستان ءَ محمد شاہ رنگیلا ءِ زمانگ ءَ بیت۔ اے کستیں پروری 1719 ءَ بگر داں اگست ءَ، کہ مغل حاکم بدل بوتاں۔ پدا 1719 ءَ بگر تاں 1747 ءَ محمد شاہ رنگیلا ءَ کہ استیں گوریچانی ہندوستان ءِ سرا حکمرانی کت۔ اے رنگیلا ہما مرد ات کہ ایشی ءِ دور ترس و بیم ءِ دور ات، پمیشکا شاعراں گوں ایہام گوئی ءَ کار گپت۔ پدا ایہام گوئی یک جنز و تحریکے ءِ دروشم ءَ دیما اتک۔ رندا بازینے ایشی ءِ بگیر بوت۔ نوں ما شمارا، شمئے مجگا یک سوالے جستے سرکشیت کہ ایہام گوئی جند چی یے؟ ایہام ءِ مانا و بزانت وہم و شکی ءِ تہا دور دئیگ۔ یک لبزے دو مانا بدنت۔ یک مانائے کسے آ نزیک ءِ مانا بہ بیت و یکے دور ءِ۔ بزاں شعر ءِ تہا انچیں لبز یا گال آرگ کہ دو مانا بدنت۔ یک معنائی نزیک ء کہ ہما دمان ء ہیال ہما نیمگ ء بروت و دومی معنی ء درگیجگ ء مردم پگرے ء بکپیت۔ بلے شاعر ء اصل معنی کسیں دور ء گیں، نزیک ء نہ انت۔ شاعر ہما دور ء گپ ء گوشگ لوٹی۔ سید ہاشمی ء کسیں شعریں کہ دژمن ء سربندی منا گپتگ، دستوں گوں سربند ء گلے بندیں۔ ادا سربندی و سربند دو جتا جتا گال انت، بلے سید چون گوں پختہ کاری ء اشاں کارمرز کنگا انت۔ سربندی بزاں سربندی کنگ، دیما مان ترگ، گٹ کنگ۔ و سربند گدے پہ نادراہی ء یا کپتوک ء سرا بندنت کہ اے گد چکن پہ براہ ہم بندگ بیت۔ دومی بزانت تلک ء سربند کہ سیمی ء کانزگی بہ بیت۔ ادا گوں صنعت ہیام ء کارمرزی ء وانوک یکبرے شک و وامی ء کپیت، بلے پدا شعر ء زیبائی ء تہا گار بیت۔ اے شعر ء بچارے۔ سستگیں دلبند ء توئے بندوک، چون وتی بندوک ء دل ء سنداں۔ اے سچکانی سسائے شعر انت۔ نوں ادا گال بندوک ء بچار و دلگوش بکنیت و پدا ایشی ء بزانت ء بچارت۔ بندوک بزاں بندگ ء کار ء کنوک، ہما مردم کہ چیزے بندیت، ہما چیز کہ گوں آئی ء چیزے بستگ، بزاں بند یا بندیک، انچوش کہ جگر بند، جگر ء بندوک، یک معنائی پہ بندوک ء کارمرز بیت، ہما کہ بندیت، و دومی پہ دوست و دوستداراں۔ بوت کنت کہ سید ء وتی شاعری ء تہا گیشتر صنعت لبزی کارمرز کتگ انت، نوں اے ہاترا سید ء شاعری گیش ء چہ گیش وانگ و تپاس کنگ ء ضرورت انت۔ نوں ما کائیں سید ء صنعت معنویانی نیمگ ء۔ آ کہ است صنعت لبزی ء تما کہ است پیسرا شمئے دیما بیان کتگ۔ نوں ما ادا وانیں کہ سید ء اے شعری صنعت کہ استیں چون کارمرز کتگ انت، بزاں صنعت معنائی، صنعت معنوی۔ ایشی ء یک صنعتے کہ آئی ء گوشاں صنعت حسن تحلیل، تحلیل۔ تحلی نہ بلکہ تحلیل۔ اے صنعت معنوی یک تہرے، ماں عربی ء تحلیل ء معنی و بزانت سوب ء گیشینگ یا سوب ء باروا گوشگ۔ گالبند ء ردا ایشی ء بزانت یک کارے یا چیزے ء چہ مردم ء دلگوش ء ترینگ و دگہ سوبے بیان کنگ، بلے آئی ء تہا شاعرانہ نوکی و زیبائی بہ بیت۔ ترا آپ کنیں ترمپ ء تہا یک شعرے کہ اگاں پولنگ بکن تنگہیں گوناب ء گلے، میم ء تامور دیاں دیدگاں حیران کناں۔ اے شعر ء تہا میم ء تامور کنگ و دیدگاں حیران کنگ اے صنعت ء کارمرزی ء جوانیں درورے۔ بزاں اگاں چہ منی چمانی میم ء گل ء تنگہیں گوناب پولنگ بچنت تہ من وتا سزاوار لیکاں، وتی چماں میم ء تامور دیاں و دگہ پرے دیدگاں چہ چارگ ء زبہر کناں۔ دگہ دروراں بچاریت کہ داشتگ انت وہد ء پرچہ ترندیں گام، کئی وشیں توار پیداکیں۔ کئی وشیں توار پیداکیں۔ یا کہ گلا ایر کرتہ دستانی دل ء دیم، گوشے رہلے سرا دریں کتاب انت۔ و چہ روچے کہ وتی گوناب ء مہرنگ ء چیر داتگ، پہ من اے زندمانی ہم تہاریں ژیمب و گر بوتگ۔ دگہ یک صنعتے، یا گوشن صنعت تضاد۔ شعر ء تہا دو انچیں لبزاں یکجا کنگ کہ آہانی دروشم و مانا و بزانت یکے دومی ء چپ بہ بیت۔ ایشی ء کسے صنعت تباک ہوں گوشن۔ نگرہیں روچ و تلاہیں شپ ء انسرتگیں درد، اے نساچنت ما ارسیاں سرشان کناں۔ اے شعر ء تہا نگرہیں روچ و تلاہیں شپ ء کارمرزی ء بچار کہ شپ و روچ دوئیں یکے دومی ء چپ انت۔ سید ء اے شعر صنعت تضاد ء زیبداریں تجربگے۔ ایشی ء تہا دو گال بیا انت کہ یکے دومی ء دگری دار انت۔ گرمیں جل پہ تو کتر و ہونک انت، کتر و ہونک پہ من گرمیں جل۔ ادا کتر و جل یکے دومی ء چپ انت۔ جل بزاں گرمیں پر دریا ء آپ جل جنت بزاں شہمیت، پلانی پہ زرا جل جنت۔ بلے ادا کہ استیں گرمیں پر ء مانا انت۔ بزاں پہ ادا سید ء جل بزاں گرمیں پر ء بزانت ء زرتگ۔ کتر بزاں برف۔ دوئیں یکے دومی ء ضد انت۔ بزاں جل و کتر۔ دگہ یک باز زیباہیں صنعتے کہ آئی ء گوشن صنعت سوال و جواب۔ اے علم بدیع ءِ یک تہرے کہ ایشی ءِ تہا شعر ءِ یک بندے ءِ تہا جست کنگ بیت و دومی بند ءِ تہا شاعر وت پسو دنت، یا انچوش لگی کہ یک کنورسیشنے یا گپ و ترانے بوگا، یکے گپانی دومی جواب دیگا، پسو دیگا۔ ہمے صنعت ءَ سید کارمرز کنت و گوشیت کہ من جست کت، ہون چیا ہنیاں ہوارینئے؟ جوابی دات، دلا سہریں رنگ پسندیں۔ ہمے صنعت ءِ تہا عابد آسکانی ءَ ہوں تجربہ کتگ۔ ہمے صنعت ءِ تہا آئی ءِ کسیں یک سرجمیں دستونکے استیں۔ آئی ءَ پہ درور شمئے دیما پیش کناں کہ بزاں بلوچی شاعری ءِ تہا اے صنعت ہم کہ استیں کارمرز بوتا و کلاسیکل شاعری ءِ تہا بگندے کہ استیں اے مارا ایشی درور دست بکپاں۔ عابد آسکانی ءِ کسیں شعریں کہ گوشتی آہوگیاں تردان ءَ بہارا کایاں، گوشتوں ٹیٹل من صیادیاں شکارا کایاں۔ گوشتی ماہیاں جڑکوکے من سیاہ لنجیں شپاں، گوشتوں پہ رژن ءِ شوہازا من تہارا کایاں۔ و گوشتی دیر انت چہ ترا ملک و منی مسکیں زمین، گوشتی دیر انت چہ ترا ملک و منی مسکیں زمین، گوشتوں ملک گولے بیاں دوست تئی دیارا کایاں۔ گوشتی ہنکین و ہما برزیں ہسارانی سر انت، گوشتوں دلموش کناناں من چو مارا کایاں۔ گوشتی بندیگاں من زوراک و تمرد ءِ دستا، گوشتوں چو کمبرا گوں سبزیں سگارا کایاں۔ گوشتی شنک انت پہ ترا عابد تئی درگل بیا، گوشتوں جندم کہ منا سوچ من چکارا کایاں۔ ہمے رنگا کہ استیں مئے دیمتری صنعت ایں، صنعت تجنیس۔ تجنیس ءِ کہ استیں صنعت تجنیس ءِ سے کہ استیں تہراں، تجنیس تام، تجنیس محرف، تجنیس مضارع۔ بلے ما یک برے صنعت تجنیس ءِ جند ءَ کہ استیں گوں دروراں شمئے دیما کاریں۔ اے کہ استیں انچیں صنعتے کہ وہدے شعر ءِ تہا دو انچیں گال کارمرز کنگ بیت کہ آہانی گال توار یک بہ بنت، بلے مانا و بزانتش جدا بہ بنت۔ ایشی تہا سید ءِ کہ استیں شاعری ءِ مارا جوانیں درور گندگا کیت۔ سسا اگاں سچکان چکنکار گلیں لال، ٹٹکاریں سمائے جن و گر ٹیٹک و ٹٹکار۔ اولی ٹٹکار، ٹٹکاریں سما بزاں مان گیشتگیں سما و دومی ٹٹکار، ٹٹکار یا ٹٹگار، ٹک ٹگار۔ کہنیگ تئی کور اوستیگیں چمگ تئی سور انت۔ کانیگ تئی کور اوستیگیں چمگ تئی سور انت، بد زرد و بدیں کرد نہ پادار، نہ پادار۔ ادا یک پاداری ءِ بزانت و مانا بزاں ہر وہد پشت کپوک، مانوک، نہ کٹوک و دومی پادار، بزاں پاد دار، پاداں داروک، نہ روک۔ ہمسنت و ہمتران تئی زرد و ہرے پشت، ہر کار ءِ ہمک کار، ہرے زرد و ہرے کار۔ ادا یک جاگے ہر کار بزاں ہمک کار، دومی بزاں ہرے کار۔ وانوک یکبرے لبزانی پیچ و تاب ءَ مان گیشیت۔ ہمے رنگ ءَ اے شعر انت، ادا گال وار ءِ کارمرزی ءَ بچارے۔ دل وار کن، دل وارگ ءَ کنت وار اگاں دل، دل وارگ و دل وار بیت، دل وارگ و دل وار۔ جہل ءِ شعر ءِ تہا گال دار ءِ کارمرزی ہوں صنعت ءِ تجنیس ءِ مزنیں جوانیں درورے۔ دارگ نہ بیت دل گوں تو اگاں دل تئی در بیئیت، دلدار بن دلداری ءِ دلداریاں دلدار۔ دیمتری شعراں واناں کن ات و صنعت ءِ تجنیس ءِ کارمرزی ءِ بلند و بالاہیں دروراں بچار ات، بلکہ من شعراں واناں، شما اشاں گوش بدارے کہ چون کہ استیں کارمرز کنگ بوتیں صنعت تجنیس۔ دلزاریاں دلزاریں دلانی دل و زاری، دلزاری ءِ دلزاریاں دلزار جن دلزار۔ نازک گلیں سردپتر ءِ بنگیجی گدار انت، دیستگ یک گدارے پہ گدارے دگہ وادار۔ پہ دانکے ءِ ہومان ءَ سرت لنٹ ءِ کنکے، صد کنک ءِ ببے کنت چہ کنک ءِ ببے تیجار۔ راست انت کہ کرگ وشیں کرگ زہریں کرگ بیت، ڈیڈار ہما ڈیڈار، کوہ ڈیڈار کہ ڈیڈار۔ الم گوں بداں ہم پسیت بد زردی ءِ ہوسا، نیکی بے ہوسار وتا گوں نیکیاں ہوسار۔ شما یک برے ہمدا بوشتیت و سید ءِ اے شعر ءَ صنعت تجنیس ءِ شاہیم ءِ سرا ایر بکنیت و بچاریت، چشیں درور من ءَ اے زمانگ ءِ شاعری ءِ تہا دست نہ کپت، یا اگاں ہست ات، تہ منی دیما نہ گوستگ۔ لہتے گوشیت کہ سید ءَ گال شنکریچ کتگ انت، بلے شنکریچ کنگ ہر کسی کارے نہ انت کہ پدا چشیں جہلیں مانا و بزانتے بدنت۔ شعر ءَ دلگوش کنت۔ ترک پہ ترک ترانگ ءِ ترکاں پہ ترکے ترکیناں۔ ترک پہ ترک ترانگ ءِ ترکاں پہ ترکے ترکیناں۔ کہ بترکیت، بترنگیت، بتراسیت، ترہتگ۔ ترجتگیں ترنج ماں ترنجیں بنداں، ترند کجائی و ترند کشی ءِ تانسر ترجگ۔ ترا ترہگیج ترہینیت، تئی تراناں گوں ترہاں۔ ترس و تراسیت کہ ترہیت ترہکش ءِ ترہدانی ترسگ۔ شما دیست کہ اے شعر ءِ تہا ہمے صنعت چنچو زیبائی ءَ گوں کارمرز کنگ بوتگ۔ صنعت اشتقاق۔ اے صنعت گوں صنعت تجنیس ءَ نزیک انت و ایشی ءِ پرک گوں ہورت نگاہی ءَ گیشینگ بوت کنت۔ وہدے شعر ءِ تہا لہتے انچیں گال آرگ بہ بنت کہ اے گالانی تہا اصل گال ءِ حرفانی رد و بند ہوں برجاہ بہ بیت و اصل ءَ کہ ہما مانا و بزانت انت، گوں آہاں ہوں ہمگرنچی بہ بیت۔ ترکگ و ترامبلگ و ترونگلیں ترلاسی ترپگ، آنل ءِ ترانگ و ترہتال ءِ تمردیں ترانگ۔ تراپ کنیں ترانج و ترپنز، تراپ کنیں تراپانی توار۔ و ترنجگ و ترپلگ و ترہکگیں ترانی ترکگ۔ سید ءِ کتاب گسد گوار چرے صنعت ءِ شعراں سرریچ انت۔ صنعت ءِ ترسیم۔ یک صنعتے کہ شعر ءِ دوئیں بندانی تہا گوں رد و بنداں انچیں لبز آرگ بہ بنت کہ ہم وزن و ہم قافیہ بہ بنت۔ آئی ءِ تہا نقش نگاری بہ بیت، آئی توکا زیبائی کسیں پدر بہ بیت۔ دلگوش کنئے کہ دل پہ دل دل، دل ءَ دلوار مکن، دلبر ءِ دل، دل ءِ دلدار نہ بیت۔ صنعت ءِ مراعات النظیر۔ اے صنعت ءِ تہا انچیں گال کارمرز بنت کہ آں گوں یکے دومی ءَ نزیکی و سیادی بہ بیت۔ انچیں لبز یکجاہ کنگ بہ بنت کہ آہانی سیادی گوں یکے دومی ءَ بہ بیت۔ اے سیادی یکے دومی ءِ چپ، ضد یا تقابلی بزاں دیم پہ دیم کنگ ءَ مہ بیت۔ اے ردا کہ استیں ڈاکٹر مزمل حسین وتی کتاب جدید شعری روایت، کہ اے کتاب کہ استیں رد و بند داتا الیاس میران پوری ءَ، آئی ءِ تاکدیم 121 ءَ کہ استیں نبشتہ کنت۔ اس صنعت کو ائتلاف اور مواخات بھی کہتے ہیں۔ اصطلاح میں اسے مراد کلام میں چند ایسی چیزوں کا ذکر کرنا جن میں تضاد کے سوا کسی قسم کی مناسبت ہو، مثلاً باغ کے ذکر کے ساتھ گل، بلبل، بہار، خزاں، صیاد، ندی اور باغبان کا ذکر کرنا۔ اس صنعت کے استعمال سے کلام میں معنوی حسن کے ساتھ ساتھ لفظی حسن بھی پیدا ہوتا ہے۔ دریگتیں منا سوتکیں نپت و بیریا درد انت، دژمن ءِ ڈگارانی پل و شنک و داراں من۔ اے شعر ءِ تہا نپت و بیر ءِ گوں ڈگارانی پل و شنک و داراں۔ نپت و بیر کہ کپنت، اشانی نشانگ ہمے پل و شنک و دار انت۔ ترانگش دات منا زباد بوئے، چست کنت زپتیں پوپل و ہیراں۔ اے شعر ءِ تہا وتی دوستدار کہ سید ءَ پہ چار آئی ءَ زباد بو گوشتگ، آئی ءِ وشبو گوں پوپل و ہیراں سے ہمگرنچی۔ صنعت ءِ تلمیح، اے باز نامداریں کسیں صنعتے۔ شعر ءِ تہا یک نامداریں قصہ، ویل، کارست یا نیکراہی ربیتے ءِ نیمگا اشارہ کنت۔ تلمیح ءِ گال گندگ ءَ گونڈ بنت، بلے اشانی پژدر ءَ سرجمیں قصہ یا راجدپتر اندیم بیت۔ ماں سید ءِ شاعری ءِ تہا اے صنعت ءِ کارمرزی ءِ باروا ڈاکٹر رحیم مہر بلوچ ءَ وتی کتاب گالانی بزانت ہپت رنگ انت، سید ہاشمی ءِ شاعری ءِ نگدی تپاس ءِ تہا تاکدیم 149 تاکدیم ءِ جوانیں نبشتانکے کہ استیں نبشتہ کتگ۔ ڈاکٹر رحیم مہر بلوچ نبشتہ کنت کہ سید ءِ شاعری ءِ اندر ءَ ازمی سرشون ءُ ہنرکاری ءِ بازیں درور گندگ کئیت، چوش کہ چہر، شبین، چیدگ، تمثیل ءُ تلمیح آنی کارمرزی آئی ءِ دستونکانی اندر ءَ جوانی ءَ درا بیت۔ ادا دلگوش کہ آ کہ پہ ہومری کولان زرنت، ماہوش پلیں گورامباز گرنت۔ کج انت ماہو، کجیں ہومر مزاریں، پدا تازگ کنے عہد ءُ قراراں۔ ادا ہومر ءُ ماہو ءِ مہرانکی داستان ءُ قصہ سرجم ءَ مردم ءِ ہیال ءَ ودی بیت۔ کمبری دورے پدا کارین ءُ مان جانا پہل، مکہیں ماتانی مہر ءُ دوستی ءِ شیراں کنیں۔ ادا مردم کمبر ءِ سرجمیں قصہ مردم ءَ گیر کئیت کہ آئی ءِ مات گوشی کہ تانکہ آواراں نیارئے واتر نہ بئے۔ پدا کمبر سدیچ ءِ کنڈگا روت ءُ گوں آوار کاراں جنگ دنت۔ شما اے قصہ ءَ سرجمی ءَ سرپد ئے۔ اے قصہ کہ استیں کمبر ءِ شعر ءِ تہا پدر انت۔ سید ءِ کہ شعر ءَ مردم وانی، مردم ءَ کمبر ءِ ہما کہ استیں شعر یات کئیت کہ تاری پہ کاردارا جتہ، کاردار منی ماتا بیار، در کپتگ انت مات ءُ گوار، میر کمبرا کرت انت توار، ماتی منی مات مکہیں، حقاں پہل کن من رواں، من پہ مراد سرگپتگاں، حاجی کہ پہ حجا رونت، دریں رسول ءِ زیارتا، من انچو پہ محرابا زراں، ماتا جواب گردینتگ ات، بچی منی چمے چراگ، کمبر منی زردے مراد، من آستیگ سہیل ءِ دیم پان، بند پہ ہمے روچاں جتا، منی بچا سہیلیگے مگیپت، زہما جن ءُ ناما درار، نام مسترانی نوک بیت، قبر پیرک ءِ ہمبو بیت، اگن تو گندلی توکے برئے، منی جہد ءُ جپا ہچ نہ بنت۔ بزاں زہریں کرگ آپ داتگ انت، بے موسم ءَ پاد اتکگ انت، سال ءِ سرا بر بیتگ انت۔ پدا کمبر وتی مات ءَ کول دنت کہ ماتی منی مات مکہیں ءُ من بندی ماں ہاران ءَ رونت، منی بندی ماں ہاران ءَ رونت، منی کلانی ملوک نہ بنت، من ءُ شیر تئی گورانی متکگ انت، گٹ ءُ گراں پاد اتکگ انت، ڈیک دیاں گوں دژمناں، من پہ تچگ پیم نہ باں۔ تو سید ءِ کہ استیں ما شعر ءَ وانیں، مارا کہ استیں کمبر ءِ ہمے کول گوں وتی مات ءَ کہ استیں کنت، اے پوریں قصہ کہ استیں گیر کیت۔ گڑا پدا سدیچ ءِ کنڈگ ءَ روت ءُ گوں آوار کاراں جنگ دنت۔ دانکہ پہ سمیاں پیداک نہ بیت دوداہے، پہ تئی دودایاں کدی بیرگریں بالاچ نہ بیت۔ یا کہ زردوں شیدا انت انگت پہ ہانولا ہومان کنت، گوہر ءِ ڈاچی انچش کہ پہ ہراں دزتگ۔ پہ شما پرسیگ انت سدو لالیں کہ شلنگانی گاریں کیا انت۔ برز ءَ داتگیں کہ شعر من ونتاں، اے درستیں شعرانی تہا صنعت تلمیح ءِ درور جوانیں وڑے ءَ گندگ ءَ کاینت۔ صنعت تحلیل۔ اے صنعت ءِ تہا شاعر وتی شعر ءِ تہا وتی سطح ءَ بہ کنت، وتا برز بہ لیکیت، وتا بہ ساڑائیت ءُ بہ گلائیت۔ اے صنعت ءِ باروا ڈاکٹر اے آر داد کسیں جاگہے نبشتہ کنت کہ تعلی عربی زبان ءَ بٹاک یا وتا مزن لیکگ انت۔ برز ہیالی بزاں احساس برتری ہم بٹاکی مردم ءِ دروشم ءَ گندگ بیت۔ بلے شعر ءُ لبزانک ءِ تہا اے دو رنگ ءَ کارمرز بیت۔ یکے ہمیش انت کہ شاعر وتا دگہ شاعرے ءَ گوں دیم پہ دیم کنت ءُ وتا شرتر گوشیت۔ ءُ دومی ہمیش انت کہ ایوک وتا مزن بلیکیت، دگہ کس ءَ مان میاریت۔ غالب ءِ ہمے سخنور بہت اچھے شعر ءِ تہا آ وتا دگرانی گوشگ ءِ پدا شرتریں درشانداب ءِ شاعرے گوشگا انت۔ آئی گپ ءَ منگا انت کہ دنیا شریں شاعراں چہ پر انت، بلے منی گوشگ ءِ گپے دگہ۔ بلوچی لچہ کاری ءَ ہم تحلیہ ءِ شعر است، چو کہ مبارک قاضی ءِ شعر انت، وتی دوستانی شگان ءُ غم، وتی دژمنانی بد ءُ ستم، چوشیں قاضی یے کہ مبارک انت، پدا مشکل انت کہ ودی بہ بیت۔ مبارک ءِ تحلیہ ازم ءَ چہ گیش جند ءُ ذات ءِ بارہ انت، انچو کہ فراق ءِ شعر انت، آنے والی نسلیں تم پر فخر کریں گی، ہم اسرو جب بھی ان کو دھیان آئے گا، تم نے فراق کو دیکھا ہے۔ اے ہر دوئیں شاعر انت، ازم ءِ گپ ہوار بوت کنت، بلے غالب ءِ شعر جند ءَ چہ گیش وتی ازم ءِ باروا انت۔ بلوچی ءِ کوہن ءُ نوکیں بازیں شاعرانی گورا وت دوستی ءُ نرگسیت ءِ یک ءُ دو شعر در کیت۔ بلے سید ہاشمی ہما شاعر انت کہ تحلیہ آئی ءِ گورا ہمے رنگا انت کہ بید ءِ وتا کس آئی ءَ گندگا نئیت۔ یک شعر ایش انت کہ وتا دستونک ءِ اولی و گڈسری شاعر سرپد بیت۔ وشدلیں جارے کپت کہ مرت سید، موتک دستونکاں کہ راہ دربر شت۔ سید چوشوں گوشیت، ہچ باج نہ بارت چہ منا گفتار سکندر، کوروش ءَ من گالانی نیاں پرشتگیں داریوش۔ صنعت تحلیہ ءَ ایدگہ شاعرانی شاعری ءِ تہا بچارت۔ غلام حسین شوہاز ءِ شعریں کہ تو کجا درویشیں شتے شوہاز، رند ءَ تو گالاں کئے گوشیت چوشیں۔ مبارک قاضی گوشی، قاضی جبریل بگندے ہمے دزرنداں بیت، تئی ہمک لبز قرآن بوان انت نہ کنے۔ او ظفر علی ظفر ءِ شعریں کہ دل ظفر ندر انت پہ تئی گالاں، مئے غم و دردانی زبان ئے تو۔ بسمل گوشی کہ صبر و اوپار کناں، چماں تسلا اوں دیاں، زاناں منظور تئی مٹ و بدل ہتک نہ کن۔ عارف عزیز ءِ کسے شعریں کہ زبان ءِ گنگی ءَ تہنائی ءَ پہ چم مارے، عزیز بائدیں ہر کس ترا وتی بوشی۔ زبیر گوشی کہ زبیر ءِ شعر اگاں سنج ءِ بیگہاں بوجیت، سریگ ءِ رنگاں درہیں کاڑ کد و ناپ کننت۔ وفا گوشی کہ ایش وفا مئے عشق ءِ حدیث انت، زاہ و زمبو و زریات دیر گوزان بیت مارے، پہم ءِ ملاہانی واز بینت۔ دیر گوزان بیت مارے، پہم ءِ ملاہانی واز بینت۔ میر عمر میر گوشیت کہ ما میر ہی زمانگ ءِ چمانی ساہگیں، گوں ما بکنت ہر کسے درہبات سمبہیت۔ ڈولی وے گوشی کہ اے دنیا نیاریت دگہ ڈولیے، وپا کن وپادار دائم بگرے۔ اردو شاعرانی کرا اوں اے صنعت بازیں جاگہاں گندگ بیت۔ میر تقی میر گوشی کہ سارے عالم پر ہوں میں چھایا ہوا، مستند ہے میرا فرمایا ہوا۔ پدا دگہ جاگہے میر گوشی کہ میر دریا ہے سنے شعر روانی اس کی، اللہ اللہ رے طبیعت کی روانی اس کی۔ میر تقی میر پدا گوشی کہ دیکھو تو کس روانی سے کہتے ہیں شعر میر، درس ہزار چند ہے ان کے سخن ہیں اب۔ غالب ءِ باز زیبائیں شعرے کہ ہیں اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کا ہے انداز بیاں اور۔ احمد فراز چی گوشی کہ اور فراق چاہیے کتنی محبتیں تجھے، ماہوں نے تیرے نام پر بچوں کا نام رکھ دیا۔ فراق گوشی، آنے والی نسلیں تم پر فخر کریں گی ہم اسرو، جب بھی ان کو دھیان آئے گا تم نے فراق کو دیکھا ہے۔ صنعت مبالغہ۔ یک گپیا چہ وتی حد و بندا گیش کنگ۔ یک کارے یا عملے یا چیزے ہما جاگہا برگ و سر کنگ کہ مردمے راستیا گستا و دور بیت، عقل آئی منگا تیار مہ بیت۔ مولانا سیبائی کسیں ردا گوشیت کہ مبالغہ، ایکسیگریشن، یہ ہے کہ کسی وصف کو شدت یا ضعف میں اس حد تک پہنچا دیں کہ اس حد تک اس کا پہنچنا بعید ہو یا محال ہو، تاکہ سننے والے کو یہ گمان نہ رہے کہ اس وصف کی شدت یا ضعف کا کوئی مرتبہ باقی ہے۔ نوں اے دروراں دلگوش کنیں۔ سید چے گوشی، زیمراں سوتکگ سرجمیں جنگل، ترہ دمانی و نگرہ بندیں نل۔ زیمراں سوتکگ سرجمیں جنگل، اے صنعت مبالغہ ءِ جوانتریں دروراں چہ یکے کہ زیمرانی توار سرجمیں جنگلے بسوچنت۔ پدا ادا بچار۔ دلگوش کہ چہ میم ءِ گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ بلوریں ساہگ ءِ نازرکیاں تلے زرتگ۔ چہ میم ءِ گرمی ءَ نازرکیاں تلے زرتگ۔ واہ! مبالغہ ءِ جوانتریں درور کہ چہ میم ءِ بازیں گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ بلوریں ساہگ ءَ شک و تلے زرتگ۔ یک حسابے ءَ عقلی گپ ءَ، گپ ءِ منگ ءَ ہچ وڑا ساڑی نہ بیت، بلے ہمے صنعت مبالغہ ءِ جوانیں کارمرزی انت۔ صنعت مبالغہ ءِ یک تہرے ءَ غلو ہم گوشنت۔ شعر ءَ دلگوش کنیت کہ پہ تو سندان و کارا من نزاناں، جزو مروارد و لال انت کئی دل۔ یا کہ دگہ روچے شپے نیما در اتکا، من زاناں کہ ہمل بچکندگا انت۔ نزاننت و گوشنت نادان کہ ماہا مہگرا گپتگ، منا جست کن کہ آنل مہپرانی رندگا بوتگ۔ و گوشنت کہ بے جڑو ہورا گروکا شہمتگ دوشی و ملگورانی بانک گوں منا بچکندگا بوتگ۔ یا کہ منی ارواہ رفتاراں ہزینیت، گلیں ہانل کہیب و لڈگانی۔ بے گل ء کبگی لڈگ و کراماں پہ منا ماہکانی ء زندگیں انگر گورتگ انت۔ صنعت استعارہ یا چہر کسے یہ گوشنت، بلوچی ء چہر گوشگ بیت۔ اے صنعت ء تہا شعر ء راستی مانا و بزانت یل دئیگ بیت و آئی ء مجازی بزانت کارمرزگ بیت و ہمے راستیں و مجازی مانا و بزانت ء میانجین ء شبین ء حد و حبیل بنا بنت۔ گروکا بے جڑا کلے دپا شہمت دوبر دوشی، پدا کرتی منی پر محنتیں دل چیر و سر دوشی۔ گروک ادا پہ وتی دوستدار ء ہاترا پہ چہر کارمرز بوتگ کہ گوں آئی ء آہگا بے جمبر و گروکا شہمتگ۔ پہک کناں ارساں بند کناں اپاراں وتی، کہ گوزی درستانی سرا اے جمبر شرا۔ ادا جمبر پہ غم و تورشت ء چہرہ کارمرز کنگ بوتگ۔ صنعت تشبیہ یا شبین، یک چیزے ء دگہ چیزے ء ہمگونگ و ہمدرورد کنگ۔ روچ چو کلا انت بے کہ ہمہدیمیں گلا، شپ منی چو کہ دوربنیں چات و ژیمب و گرم۔ کل و شپ چو کہ دوربنیں چات و ژیمب و گرم۔ سہل ممتنع۔ سہل ممتنع شعری درشان ء یک گالبندے، یک انچیں شعرے کہ انچو ارزان بہ بیت کہ چد و دیم ایشی ارزان بوگ ء گنجائش مہ بیت، یا ہما شعر ء تہا ہما صفت بہ بیت کہ پہ اشکنگ ء ہمینچو ارزان بہ بیت، بلے وت اگاں کسے ہمے وڑا نبشتہ کنگ بلوٹیت، پر آئی ء سک گران بہ بیت۔ انچیں شعرے کہ آ ردانک ء کالب ء تہا آرگ مہ بیت۔ بزاں آئی ء تہا ہمینچو سادگی بیت کہ ردانک ء تہا پر آئی ء بیان کنگ ء دگہ ہچ پشت مہ کپیت۔ سہل ء مانا و بزانت ارزانیں کار، نرم، و ممتنع ء مانا و بزانت مکن کتگیں، داشتگیں، مشکل، گران۔ جہل داتگیں اے شعراں دلگوش کنگ کہ سہل ممتنع ء جوانتریں درور انت۔ شپ پناہے پہ بے سریں راجاں کہ جنوزام ء گردو ء رنگ انت۔ یا کہ تئی کلے تہا ایں ورنائی، کئی میار انت کہ عاجز و پیراں۔ بے شکر گال ء شیرکنی تہل انت، ریچت مزری و شکل و شیراں۔ تئی دراہی آں ورناہی بہا انت، میاریگاں کہ دل دارگ نزاناں۔ اے صنعت ء تہا اے زمانگ ء بشیر بیدار و مبارک قاضی ء ہم جوانی ء تجربہ کتگ۔ بیدار گوشی کہ من پہ تیاب ء ہاترا مان داتگوں نیلیں زرا۔ قاضی گوشیت کہ بچار قاضی ء نشتہ تیاب ء دپا، خدا ء گلیں قدرتاں سیل کن۔ چونائی ء ماں شاعری ء کساس 30 ء چہ برز، بلکہ انگت گیشتر کسیں صنعت انت و چرے صنعتانی تہا بازینے صنعت معنوی بی یا صنعت لفظی۔ اے صنعت معنوی و صنعت لفظی ما ایشانی باروا کسیں جتا یک چیپٹرے تہا گیشینتگ۔ اے صنعتانی تہا بازینے سید ء ماں وتی شاعری ء جاہے نہ جاہے کارمرز کتگ، بلے مولوی نجم پوری ء وتی کتاب بحر فصاحت ء تہا نبشتہ کتگ کہ کل 57 صنائع لفظی و 54 صنائع معنوی انت۔ یک شاہگانیں بنگپے و ایشی سرا باز گپ بوت کت کنت و نبشتہ و گپ ہما کت کنت کہ آئی ء وانشت بنگپ و سرحال ء باز بیت۔ منی وڑیں کوتاہ زانتے اناں۔ من بس سید ء شاعری ء اے تک ء نیمگ ء کسانیں تاکچے ء سرک کت۔ اگاں کسے اے در ء سرجم ء ببوجیت تہ جتائیں دنیایے گندیت۔ شرپمند اتاں، آؤکیں مراگش ء وتی کستر اسحاق خاموش ء موکل بگیر۔ پاکی آوند ء میار باہوٹ ات۔ History maker Balochi.